قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. تلك حدود الله فلا تقربوها. كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. عن عبد الله بن عمر رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم يعتكف العشر الأواخر من رمضان. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا رمضان المبارک ءِ سیمی جمعہ ءَ وتی لوگ ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ اللہ پاک ہر وقت ءَ مارا شمارا چشیں نیکیں ایام و ساعت، چشیں روچاں اللہ پاک مارا نصیب بفرمائینات۔ یقیناً کہ رمضان مبارک ءِ توکا رمضان ءِ بارہ ہی گپ بیت انت، تو مختلفیں گپ جتگیں دورائینگ ہم باں، نوک و تازہ کنگ بنت، لیکن بار بار بس یکیں گپا وتی ذہن ءِ توکا بدارت کہ اے ماہ اللہ ءِ دادیں ماہی، یک بلائیں انعامی نعمتی۔ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اگر شما منندت تو اللہ ءِ داتگیں نعمتاں حساب کنگا بلگے، کدی شما حساب کتے نہ کنت۔ اللہ ءِ نعمتانی توکا چی ماہ رمضان اور آئی توکا صحت و سلامت بوگ، آئی توکا روچگ دارگ، آئی توکا قیام کنگ اور آئی سے کما حقہ حق ادائیگی کنگ، اگر کسی ءَ را اے توفیق نصیب بی، گڑا بزاں آ بلائیں خوش نصیب و خوش قسمتی۔ یقین بکنت، رمضان المبارک ءِ ماہ ءِ چی مثال مردم بدنت۔ ایشی مثال ہمیش انت کہ ترا یک بلائیں مارکیٹی دپا برگ بوتا، ڈنا 10 ویلریں گاڑی بلائیں اوشتاتا، ترا اجازت داتا، ترا خادم داتا، ملازم داتا، ترا نوکر و چاکر داتا، بس چیزاں پسند کنان کن، آ بڈا کنان کنان، برنتی تی گاڑی مان کنان کنان۔ تو بلے شتے توکا، تو اودا مطلب اشیں کہ وتی وقت ضائع کت، نہ ملازمان پرما چیزی ببر، نہ وت چیزی پسند کو، نہ کچھ کت۔ ما پورا بو درا، گوشی بھائی ما پورا بوتا نو درا، نو دنا در کے اشکیں ٹرک انت تو اوشتاتا 10 ویلر ہچ مان نی۔ تو یقین بکن، آ کہ سمجھدار اتاں، آہاں خوب یعنی وتی ہمیں 10 ویلر آرا پر کت۔ آہانی واسطہ عیش و عشرت بوت۔ تو سمجھداریں مردم ہما انت کہ آ رمضان المبارک ءِ بابرکتیں ماہا خوب بلوٹیت، ثواباں خوب حاصل بکنت۔ یقین بکن، اللہ رسول فرمائنت کہ اشی فرض 70 فرض برابر اور اشی نفل فرض برابر، نو تو اندازہ بجائیں کجا سر انت۔ تو منی عزیزاں، ہر روچ کہ اشی دیما آیان بی، ہمینچو آئی خوبی دیما آیان بنت۔ انو چیزی روچا چی بعد آخری عشرہ پیداک انت۔ نو ما آخری عشرہ مطابقا کہ آئی توکا چی است انت، اللہ رسول و صحابہ وقتی کہ آئی را سمجھت و زانت، گڑا آ چون کت آخری عشرہ توکا۔ لہذا من تو ہما امتن، من تو ہما نبی امتیاں، من تو وتی ہما اسلاف و اکابرانی مطلب اشیں کہ جان نشیناں، آیا من تو چیئے واسطہ یعنی خواب غفلت شکار بہ با؟ تو اللہ قرآن توکا فرمائنیت اور نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی دریں احادیثانی توکا کہ اللہ آخری دہیں شپانی توکا یک انچیں شپے مان کتا کہ اللہ قرآن توکا آ شپارا لیلۃ القدر فرمائنگا انت۔ لیلۃ القدر، اللہ رسول فرمائیں کہ ای قدر والیں شپے حاصل کنگے واسطہ اعتکاف بکنت، یعنی جہد بکنت، محنت بکنت، اشی را تلاش بکنت، اشی را حاصل بکنت۔ یقین بکن آ جاگہاں کہ مخلوق سمجھنتیں تو برو رمضان آخری عشرہ مسجد رش ایں، تو گشتہ نہیں نمازیاں، معلوم بی ادرا اعتکاف والا ہے۔ واللہ تو برو ترکیہ، صرف ترکیہ توکا تو برو رمضان اعتکاف، یعنی کہ بے حساب بے کتاب مردم نندیت۔ دگہ ملکاں برو، ملائیشیا وغیرہ برو، اودا چون قدر استی چیزے۔ سعودیہ برو، امارات وغیرہ برو، مقصد اشیں کہ ای چیزا را یک قدرے نگاہ توکا چارگ بیت۔ تو بایدیں کہ میگ و شمے توکا بھی ہمی چیز بیتی۔ ما نو انچو دنیا توکا عادت کتا، انچو دنیا توکا ما منسلک بوتگاں کہ ما 10 روچ بھی کشت نہ کناں، 10 روچ ما وتی فارغ کت نہ کناں۔ انچو یعنی کہ دنیا جنجٹاں مارا پریشان کتا۔ انچی مردم مچی 15، 20، 20 روچ سیر و تفریح رو، سیاحی رو، روتے دنیا زر خرچ کنت، وترا فارغ کنت، لیکن 10 روچ اعتکاف واسطہ کشت نہ کنت۔ تو منی عزیزاں، مروچی منی موضوع میں اعتکاف بارہ ہے۔ لہذا اللہ کہ منا و ترا میں شوق پیدا بہ بات اور من تو ای چیزا بسمجھاں کہ ای چیز چکی بلائیں اہمی یعنی کہ مسئلہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چچو شوقے گوما شرف فرمائیں تا، چچو شوقے گوما۔ یعنی اعتکاف سنت مؤکدہ ہیں، اگر یک علاقہ یا یک محلہ یا یک مسجد یا کس منندی درو محلہ گناہگار بیت۔ پورے ہما ارد و گرد مردم درو گناہگار بنت۔ تو اشی مطلب اشیں کہ یک اہمیں چیزی کم از کم یکی لازم تیار کنگی کہ ہمیں نندیت۔ تو بسمجھ کہ آ علاقہ کہ یکی اگر پہ زور تیار کنگ بی گڑا بزاں شوقی جند نیست۔ بایدیں کہ اگر ہر کا وتی حب و واہگاں شوق بداریت، ہر کا وتی حب گوما ہمیں چیزیں محبت بداریت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت روچگیانی متعلقہ سورہ بقرہ توکا، ثم اتموا الصیام الی اللیل، وتی روچگاں صبح صادقہ چہ بگر تاکہ شپ یعنی مغرب تک وتی روچگاں بدارت۔ اللہ فرمائنگا انت، منی حکم کہ شمے سرا شما روچگاں بدارت، من فرض کتا شمے سرا، ہر یک مسلمان یہ سرا سالی یک ماہ یہ 30 روچیں روچگا یہ سرا فرض انت۔ وتی روچگاں بدارت، اگر کدی ماہ 29 بو بیا 30 حسابا کپیت، اللہ گورا 30 انت، پوری ماہ انت۔ تو اللہ تعالی فرمائنگا انت، وتی روچگاں شپ تک پورا بکنت۔ اشیا چی بعد اللہ فرمائنی، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد۔ کہ رمضان من اللہ شمے واسطہ سہولت کتا، آسانی کتا۔ آ مردم کہ اعتکاف توکا نیاں، پروا نی آنی واسطہ، آنی واسطہ من اللہ نیمگا چی اجازت ایں۔ احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم، کہ ایدگہ شپاں یک کسے کہ اعتکاف نہیں، آئی واسطہ من رب طرفا چی اجازت ایں کہ آ وتی لوگیانی گوما یک جاگہ بوت کناں، یعنی آنی گوما فائدہ چست کت کننت۔ اللہ پاک فرمانی، رمضان بلی ماہیں بلے شپا شمار اجازت انت۔ ہن لباس لکم وانتم لباس لہن۔ آ آ شمے گندلاں شما آنی، آ شمے لباس شما آنی، آ شمے عزت و غیرت شما آنی، شما یکی دومی عزت و غیرت ات۔ شما یکی دومی عزت حفاظت کنوک ات۔ لہذا شمارا اجازت انت، ہر انسانی کہ رمضان روچگ داری شپا آرا اجازت انت، بلے روچگے دورانا، روچگے دورانا نہ آپ ورگ اجازت، نہ نان ورگ اجازت، نہ کہ وتی لوگے گما ہم بستری کنگ اجازت انت۔ بالکل شریعت منع کت۔ بالکل سر عام منع بوت۔ یک صحابی ات، ہلکت یا رسول اللہ، او اللہ رسول، من ہلاک بوتوں، او اللہ رسول، من بن گتوں۔ دگہ یک روایت ہے، من بن گتوں، حرقت یا رسول اللہ، اے اللہ رسول، من ہلاک بوتوں، من بن گتوں۔ واجہ فرمائے، وما اہلکک وما احرقک، چی کجام چیزیں کہ آئی ترا ہلاک کت و ترا بن دات؟ گوشگا لگے، وقعت علی امرأتی وانا صائم، واجہ من روچگ اتوں، روچگی حالت من وتی لوگے کرا شتوں و من آئی گوما یک جاگہ بوتوں۔ واجہ فرمائیت، گڑا ترا نوں ایشی کفارہ ادا کنگی انت، ترا غلام مول دست و آزاد بکنے۔ گوشی، واجہ من سکیں غریبی ہوں، منا کجے، متی کاراں وت کنو تی۔ واجہ فرمائیں، گڑا ٹھیک انت، 60 روچ پے در پے، ہر روچ لگاتار پد مہ پد ترا روچگ دارگی انت۔ یا رسول اللہ، من یک مزدوریں مردمے اوں، من کجا 60 روچ روچگ داشت کئیں؟ واجہ فرمائیں، گڑا ترا 60 مسکینانا شپ و روچ، یعنی شپ و روچ وت مانیں گوں، چیا کہ یک مسکینی شپ و روچ دوئیں نوں مل کر آئیے، یعنی کہ ہما طعام بیت۔ واجہ فرمائیں، گڑا ترا 60 مسکین نان وارینگی انت۔ واجہ منا گنجائش کجیں، من سکیں غریبی ہوں، منی جندے لوگ چون ولگایاں منا معلوم ہے، من وتی جندے چکانی خرچاں پورا کت نہ کنگا ہوں۔ یا رسول اللہ، 60 مسکین من کجا نان دات کئیں؟ واجہ خاموش اختیار فرمائیں۔ ہو ہما مردم کہ رمضان ء روچگ داری پدا وتی روچگا وا رمضان ء بے قدری ء کنت، بے احترامی ء کنت، آئی ء سرا رب کائنات ء نیمگا چہ کفارہ انت۔ اللہ اکبر۔ کفارہ چی واسطہ بیت؟ کہ اللہ ء غضب بلی ہمدا ٹھنڈا بیت۔ کفارہ ہمیں واسطہ ہے کہ نہ گناہ نہ کفارہ است۔ کفارہ ہمیں واسطہ انت کہ یک مردمی اگر غلطی سرا مردمی کشت، آئی کفارہ انت۔ لیکن اگر یک مردمی جان بوجھ کر مردمی کشی، آرا کفارہ نہیں۔ کفارہ ہمیں واسطہ بیت کہ تئی ہما گناہ، یعنی کہ ہمیں دا شودگ بی، فلٹر کنگ بی۔ تو رمضان ء چونکہ سزا سخت ات، تو اللہ ہمیں دا شرف فلٹر کت۔ یکے بدکاری بکن، سور کتگین آ سنگسار کنگ بیت کہ بلے ہمیں دا فلٹر بی، جہنم سزا سخت انت۔ یکے دزی کنت، آئی دست گڈگ بی، بلے ہمیں دا فلٹر کنگ بیت۔ تو اللہ چیزی احکامان ہمیں دا یعنی فلٹر کنائینتا۔ شراب ورے ترا کوڑا لگیت، یکے را تو بہتان جنے ترا کوڑا لگیت۔ اگر یک مردمی جان بوجھ کر دروگیں قسم بوارت، آر کفارہ نہیں، بلے قیامت جہنم اللہ پاک آرا سزا دنت۔ بچار چونی خطرناکیں گپ۔ تو منی عزیزاں، اے کفارہ رمضان انت۔ اگر تو وتی روچگ پروشتا جان بوجھ کر، اگر تو وڑے کردے کتا، وتی کفارہ ادا بکا، ورنہ اللہ دستا کپے، گڑا اودا اللہ پاک خوب ادائیگی کرت۔ گوشتی، یا رسول اللہ، منا کجے من 60 مردم نان بدی؟ سبحان اللہ، حدیث توکا انت، یک مردی وتی ہرارا نا لڈتگ ات، کچ و لچ پر کتگ ات، ہم پیداک ات، اللہ رسول دیما، واجہ تئی واسطہ انت، واجہ واسطہ نا یاورت۔ واجہ فرمائے، این السائل، کجے ہما مرد کہ اولا سوالی کت؟ پاد ات، یا رسول اللہ، منو۔ واجہ فرمائے، ٹھیک انت، تو این نام بزور برو غریبانی سر بہر کن۔ این نام بزور برو غریبان بہر کن۔ گوشتی، یا رسول اللہ، درگیج کہ مدینہ توکا، اے پوریں ایریا توکا منا چی غریب تر اگر بو۔ واجہ فرمان، شریں گڑا برو وتی جن و چکان بوارینیش۔ واجہ کندت، فضحک حتی بدت انیابہ، واجہ دیم دنتان ظاہر بوتاں، واجہ کندت۔ برو شریں وتی جن و چکان بوارین۔ لیکن ہر کسی واسطہ نہ ای مطلب آفر۔ اللہ رسول چیزی چیز خصوصیات انت۔ وقتی کہ صحابیہ واز اشکو عید روچا کہ پسارا لازم سال توام بہ بیت اور آ بھی نمازا چی پد کشگ بہ بیت۔ تو صحابی گو، یا رسول اللہ، منا مسئلہ معلوم نہ بوتا، ما نو پجرا بعد وتی پسارا کشتا، پوست و جون کتا، ما آئیارا ونڈ ونڈ کتا، ما پیداکوں۔ واجہ فرمائیں، اے تئی پس صرف گوشتواری بوتا، اے تئی گوشتواری بوتا، اے تئی قربانی نہ بوتا۔ یا رسول اللہ، گڑا من چون بکیں؟ صحابی اڑیسکگا شت۔ اے بلائیں ثواب چی ما پس بکپی، چون عجیب کاری بوت۔ واجہ فرمائیں، ترا دگہ پس است؟ واجہ منا شنکی است، سال گشت نہیں، گونڈے نہیں۔ واجہ فرمائیں، تئی واسطہ اجازت ہے، برو ہمیں گونڈی وتی شنک کنو بکش۔ لیکن درستانی واسطہ نہیں۔ تئی اگر پسارا یک روچی کم بوتی، قربانی نہ بیت۔ سمجھتے نا؟ اگر یک پسی عید سیمی روچا زاتگی، گڑا ای عید دیمے سال عید سیمی روچا روا بی، دومی روچا، اولی روچا روا نبی۔ پورا حال علیہ الحول بی، پورا سال بند بی، بی آئیے۔ نو بی گورانڈ نا، گورانڈ اگر مثلاً 6 ماہی مزن لگائیں روائیں، لیکن سیاہ پس لازم سال پورا بی بی، گوک لازم 2 سال پورا بی بی، اشتر لازم 5 سال پورا بی بی۔ او مرگے قربانی ہم نبی، یکی دلا گلیں، بلکہ نو مرگے نام گی۔ مرگے قربانی روا نبی۔ تو منی عزیزاں، تو اللہ رسول فرمائیں، برو وتی جن چکانا بوارے۔ تو مطلب رمضان یک بلائیں قدرے۔ روچا ترا اجازت نہیں، ہمیں گپے سرے گپا ہو کہ روچا سوال پیداک نہ بیت۔ اور رمضانی مسئلہ بسمجھ کہ رمضان دو چیزیں، یکے روشن نسیان، یکے روشن خطا۔ نسیان ہمیشہ تو بیال بوتے، آپ ہوا، نان ہوا، مثلاً بوت کن چو، ان کیس دوئیں جوڑی مرد و جن بیال انت تو ہم بستری کو بوت کن دنیا ہی، تو یہ دوئیں نانی روچک نہ پروشیت۔ اگر یکی صحیح ہے، وہ ہچ نہ گوشی، سمجھتے نا؟ گڑا بنا آئی سرا کے قضا کفارہ، سمجھتے نا؟ وہ ہچ نہ گوشی، گوشی، یہ شر مفتا رسگائیں۔ لیکن آ کہ بیال ہیں، آئی ر پرواہ نہیں۔ تو منی عزیزاں، یہ گپا یاد بدارت، روچا ترا قطعاً اجازت نہیں۔ یکیا روشن نسیان، نسیانی تو کا تو آپ و بیالے، تو ورگ وا تو بیالے، پرواہ نہیں۔ اللہ رسول فرمائے، اللہ ترا وارینت، اللہ ترا چارینت، ہچ پرواہ نہیں۔ بلی توری تو لاپے سیرا وارتا، جگی آپ تو وارتا۔ انسانی بیالے چھوتا کہ جگ آپ ایرا ٹھلا تو وار رندا آیا میں روچ کو پرواہ نہیں، گل ببو۔ نسیان ہے نا۔ لیکن خطا گنجائش نہیں۔ یکی خطا بکن گڑا یہ گنجائش نہیں۔ خطا ہمیشہ کہ یعنی ترا منع کہ مطلب اشیں کہ تو آپ دپا بکن و غرغرہ بکن، سرا برز بکن۔ بلے تو گوشے نا، منی آپ دپا نہ رو، من یقین ہے اگر شت، ای خطائی بوت۔ یک مردم نظام آپ تو کا بک بوری، من آپ لاپا دلار آپا دپا منی آپ رو، لاپا آپ رو۔ بلے آچو مطلب کنفرم نہیں کہ چلو ساری نہ شت، اگر شو ای خطائی۔ یک مردم ڈیزل پیپ چوشے تو ہمیں آپ لپا، ہمیں ڈیزل لاپا شتن۔ یا کہ ایک مردمے سورے ٹیما مانجت مشونکی یا مانجت ہمیں گٹکا و پانی، اے پاد کے تکے سورے ٹیم ختم ہیں تو اے ہما ٹیم خلاص بوتا، نو ای خطائی۔ ای درستی مردمانا روچگے قضا دارگی انت، کفارہ نے بلے قضا دارگی انت۔ چہ ایشی نلوٹے چو بی بی، چرہ کس نوا، سنگا کس نوا، اچانک دپائیں لاپا شو، ای قضا سرا کیت، کفارہ نے، چیا کہ ای غذا نیت۔ ای غذا نیت کہ یک مردمی گوشی پہ غذا ورگ بنت۔ لیکن یاد بدار، اگر قضا انت ای روچک پروش پدا بھی سجے روچ ترا ورگ اجازت نیست۔ نو یک مردمی مغرب انتظار آئیں، اچانک یک شیطانی کو اللہ اکبر شی ہوا تنگا بانگ ٹیم نے، ایشی بھی روچک پروش، بلے صرف قضا ہیں۔ جمریت، جمریت ایشی کو بلکہ نو ٹیم پورا ہیں، وارتی رندا پر دیرا بانگو، ایشی سرا بھی صرف قضا کے۔ تو یعنی ترا خطائے گنجائش نہیں، نسیان پرواہ نیست۔ تو ای یعنی رمضان مسئلہ انت کہ ایشاں مردم بزانت انت۔ تو منی عزیزاں، اللہ تبارک و تعالی فرمائنیت، لیکن اگر کسی کہ اعتکاف نندیت، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد، اگر شما مسجداں اعتکاف رویت، اعتکاف نیت شما نندیت، نو شمے واسطہ اجازت نہیں کہ شما وتی لوگیانی گوما، یعنی کہ آنی گوما یہ وڑیں چیز بکنت، آنی گوما فائدہ چیز بکنت، نو شمارا قطعاً اجازت نیست۔ تلک حدود اللہ فلا تقربوها، یہ اللہ حدود انت، اے اللہ ءِ مقرر کتگیں حداں اشاں پار مکنت۔ كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون۔ اللہ ہمے پیما بیان کن وتی آیتاں مردمانی سرا تاکہ مردم بترسن، پرہیزگار بہ بنت، تاکہ مردمانی شعور پچ بہ بنت۔ تو رمضان ءِ روچا اعتکافا، یعنی کہ گوں لوگی ءِ گوما فائدہ چست کنگ جائز نہ انت۔ ہاں، اگر لوگی کیت مسجد ءَ تئی ملاقات ءَ پرواہ نیست۔ ما وتارا انچو کتا، پورا وتارا چو، مطلب، ذہن وتی چو بستا ما۔ سمجھتے نا؟ شریعت گوشی اجازت ہے ترا، حدیث موجود ہے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف بوتا تو واجہ لوگی، مطلب اشیں کہ اتکگاں واجہ چارگا۔ پرواہ نی، واجہانی گو دیوان کتا، مجلس کتا۔ اگر یک جنین آدمی وتی لوگ ءِ کمرہ ءَ مصلی البیت بنائینی، اود ءَ اعتکاف ءَ نندی، آئی چکانی پت کے آئی کرا مجلس کن، گپ کن، پرواہ نی۔ اگر آ گدوچی کن، پرواہ نی۔ اگر آ نارش گرادی، پرواہ نی۔ حتیٰ کہ اگر رچکی بھی، پرواہ نی۔ حتیٰ کہ وتی ہما جاگہ نشتہ کجام بھی کاری کن، پسا کاراں آئی کرا بدوشی، ہمودا کمرہ توکا دوشی تی، پرواہ نی۔ گوکا کاراں آئی کرا دوشی تی، پرواہ نی۔ کجام بھی جائزیں کاری، مطلب اشیں کہ اگر اودا کنتے گوستا پرواہ نیست۔ مئے توکا باز مردم چیز سمجھی تو کہ اعتکاف نشتگ نو بس کرک ببو۔ کرک زانے نکینگ نہ کرک بی نسوری۔ نسوری نو ہمودا نو اچانک کہ نو گوجنے تنی یا کہ نام نگروکی گڑا بزاں آ جاگہ سحر بی۔ سمجھتے ہیں نا؟ نو مخلوق باز ہستے انچو کنت۔ شریعت ترا کدی نہ گوشتا، شریعت گوشی تی ہما حدود انت، مسجد حدود، گپ بجاں، ہبر بکاں، یکی کہ آرا سوج و سر بکاں، چیز بکاں، بس غیبت تو آدگہ چیز و چونئی گناہ آ ترا کنگی نہ انت۔ لیکن یہ ایریا تی ایریا انت، ادا تو گپ ہبر درو کت کنے۔ لیکن نو اگر یک مطلب مردینی جنین آدم گوشی، ارے تو اعتکاف نشتگے بیا نو ما کولے بچکانی کاروائی کئی، گڑا کاروائی اجازت نیست۔ ہر چیز ہر حد دی است۔ خشکیں گپ و ہبرا پرواہ نیست، اللہ ترا اجازت داتا۔ تو منی عزیزان گرامی، اعتکاف ہچ مشکل نہ انت۔ اعتکاف ہچ مشکل نہ انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف نشتا، واجہ لوگی اتکگاں واجہ کرا۔ و باقاعدہ اشی توکا حدیث موجود انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم پوری زندگی منی تی واسطہ اسوہ حسنہ انت۔ پوری زندگی۔ حضرت علی بن حسین کہ زین العابدین نام مشہور انت۔ حضرت حسین چک انت کہ کربلا بچت۔ اللہ رسول چونیں حدیثی بیان کنت، كان النبي صلى الله عليه وسلم في المسجد وعنده أزواج۔ اللہ رسول اعتکافا، اللہ رسول لوگی اتکا مسجدا واجہ چارگا۔ وقتی کہ شتنت تو اللہ رسول فرمائے، من شمارا کمو راہ دی، ہما حج واسطہ مسجد تر من شمارا راہ دیں۔ تو اللہ رسول اشانا راہ دات۔ وقتی کہ اشانا راہ دات، فلقيه رجلان من الانصار، اللہ رسول دی کہ انصاری دو مردیناں دیست واجہ را کہ دو جنین واجہ آنا راہ دیگائیں۔ بچارے منی عزیزاں، چونیں اسوہ حسنہ اللہ رسول بچارت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ اشانا دیست، فنظر الى النبي صلی اللہ علیہ وسلم، تو اشیا چی بات، اشان کہ نبی را دیست تو اللہ رسول چی فرمائنت؟ فرمائنت آہانا، فقال لهما، ہمیں دوئینانا فرمائنت کہ ای دوئیں منی لوگی انت۔ اللہ رسول ہمانا فرمانگا لگت کہ ای دوئیں منی لوگی انت۔ یکے صفیہ ایں، یکے صفیہ انت اور دومی مطلب حفصہ ات۔ تو اللہ رسول فرمائے، ای منی لوگی انت کہ ادا منی ملاقات اتکگن۔ تو فقال، دوئیناں گو، سبحان اللہ، واجہ سبحان اللہ، اے چونیں گپے یا رسول اللہ، زناں ما تئی سرا اے وڑیں مطلب وہمی چیزی مئے ذہنا کیت؟ تو واجہ تاریخی جواب دات۔ فقال ان الشیطان یجری من الانسان مجرى الدم، شیطان انسان رگانی توکا چکری، تو نی گپا شمے ذہنا کاری بری چونے نہ تا، چونے نہ تا، چونے نہ تا۔ لہذا وانی خشیت ان یلقی فی انفسکما شیئا، منا ترست کہ شمے دلے توکا شیطان انچی وہمی دور مدن۔ تو معلوم بوت کہ انسان چوشیں کارے تک مکن کہ دومی مردمارا وہم بہ بیت۔ دومی مردمارا مطلب اشیں کہ آئی چی، مطلب اشیں کہ دگہ یک غلطیں چیزے آئی ذہنا بیت۔ تو یہ حدیث مستریں چیز ہمیشیں کہ جنین آدم وتی مردین آدم کا اعتکافاں شتکاں ملاقات۔ بلے اگر یہ دورا گندے کہ چو بکا دمانا کیمرہ لٹ سک بوت تو کشی پوٹو، ملا آرا بچار، اعتکافاں جنینانی گوما اتکا جنین۔ نو کمنٹ ہم بچار، تو نہ کشتا بے نہیں، آئی نہ کشتا بے نہیں۔ اے پمبولی کنا، چا کپا معلوم نہیں کہ حدیث موجود ہے۔ تو ما اے گپا نہ گوشی کہ یکی احتیاط بکن، ای لوگی چارگا میں اگر یکی نشتہ مسجد یکا لوگی ٹیم بکے، آئی چارگا، حال گرگا، ما نہ گوشی کہ اللہ رسول حدیث موجود ہے۔ لیکن مخلوق باید وتی شعور مزن بکن۔ مخلوقات باید وتارا کسان ذہن مبنائنت۔ تو منی عزیزان گرامی، وتی دماغ آرا محدود مکنت۔ اعتکاف نندے گپ نہ جان، ابر نہ کن، ہچ نہ کن، چون نہیں۔ اعتکاف نندوکی مردمے واسطہ ضروری انت کہ آئی چیزاں بسمجھی کہ مطلب اشیں کہ اے چیزانی اجازت انت۔ بی بی عائشہ فرمانی، ما حالت حیض بوتگوں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف بوتا، تو واجہ وتی سر مبارک لوگے توکا داخل کتا، چہ واجہ ہمیں یکے دروازگ بچا بوتا، تو ما واجہ سر مبارک ششتا، صفا کتا، تیل جتا، برابر کتا، رستا تک۔ سمجھتا نا؟ گوشی بلے ما حائضہ بوتگوں، حیض توکا بوتگوں، یعنی ما پاک نہ بوتگوں۔ چمیدا چی علماء کرام، مجتہدین اے مسئلہ را در کت کہ اگر یک جنین آدمی حائض انت، آ میت را، جنین آدم جو میت شودگی انت، کہ کس نظام حائض ازان ششت کن نکن، بالکل ششت کن۔ بی بی عائشہ ہمیں حدیث ہے کہ ما حائضہ بوتگوں، واجہ سر مبارک ما ششت کن۔ تو یعنی وتی نفاس والا جنین آدم، حیض والا جنین آدم، بالکل آ مطلب میت ششت کن۔ باقی حیض والا جنین آدم مسجدات نہ کن، اعتکاف کت نہ کن، وتی لوگا اعتکاف کت نہ کن، اعتکاف آئی واسطہ جائز ہی نہ بیت۔ اے نہ کہ ابوشی ما حیضاں، ما اعتکاف نشتگوں، نماز نہ کی پرواہ نہیں۔ نہ، نہ، اعتکاف تو کت نہ کن، ہما جاگہ تی مسجد حکما بیت۔ ہاں، استحاضہ والا جنین آدم، اللہ رسول وتی جندے یک لوگی کہ استحاضہ بیماری است، اعتکاف کت۔ استحاضہ ہمیشی کہ ٹیم بوتگ و انگا پاک نہ بیت، وقت گوستگ و انگا پاکی نہ بوگا انت۔ تو شریعت گوشی ای وڑیں جنین آدم بلے گوں رنگانے وتار ہر نماز کے پاک بکن، وتی نماز بکن، وتی روچگا بھی بکن، آئی چکانی پد بھی آئی قرات کت کنت، آئی واسطہ یعنی شریعت ای چیزے توکا ہچ مشکل نہ کتا، آئی واسطہ ہچ مسئلہ نہیں۔ تو منی عزیزاں، اے جو دہیں روچ پیداکیں باز قیمتی انت۔ اعتکاف بکنت۔ 20 رمضان کے کٹے، باندا 21می رمضان ہے، ہمیں مغربہ تر مسجدہ بوگی انت۔ مغربہ چی ساری مسجدہ بیا۔ وقتی کہ بانگ بی تو مسجدہ بوے۔ چاریں ائمانی اتفاق انت کہ مغربہ یعنی تر مسجدہ بوگی انت۔ بس تئی نو اعتکاف شروع ہیں۔ وقتی کہ ترا حال معلوم بی کہ نوک درتکا تو کنفرم بوتے نو درا۔ اور ای دورانا الا صرف قضا ضرورت و قضا حاجت سوا ترا دراگ اجازت نیست۔ حتیٰ کہ اگر تو بیالیہ بھی درتکے تی اعتکاف پرشیت۔ اگر تو دی یک مردمے نابینا کنڈیا کپگائیں درا آرا بچاریں بلے تی اعتکاف پرشت۔ آرا بچاریں۔ ڈاکٹر اگر مسجدہ کے تی چارگا شر، اگر نیت ترا برتی تی اعتکاف پرشت۔ باقی تی اعتکاف مطلب اشیں کہ تو نفلی نشت کنے۔ باقی آ روچے اعتکاف پرشی گڑا پدا یک روچے روچک دارگی ہم یک روچے اعتکاف بدل لازم دیگی۔ ای یعنی ای مسئلہ بھی سمجھگی انت، لازم ای کار کنگی انت۔ تو بہرحال بی بی عائشہ نبی کریم صلی اللہ علیہ وسلم لوگی فرمائنی، وإن كان رسول الله صلى الله عليه وسلم ليدخل علي رأسه وهو في المسجد فأرجله۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم من سر مبارک را ششتا جبکہ ما حائضہ بوتگوں، ولا يدخل البيت إلا لحاجة إذا كان معتكف۔ واجہ لوگا نیتکا مگر ضرورت انسانی، قضاء حاجت ضرورت واسطہ اتکا بس۔ تو یعنی ضرورت واسطہ ترا لیٹرین روگی انت۔ اے نہیں کہ ترا وضو وست تو وستر وت وضو تازہ کنگ روے، اے کار بھی نہ کنے۔ ہاں، اگر مطلب اشیں کہ تئی وضو پروشی یا کہ تو شے مری ڈنا وضو پروشی، بس گڑا صحیح، مشکل نہیں۔ یعنی وجہ بی بی تی ڈنے دراگے۔ ڈنے دراگا ترا لازم سببی بی بیت کہ تو ڈنا درکائے۔ اگر تی مسجد جامع مسجد نہیں، برو جمعہ نماز بکن پدا بیا۔ حتیٰ کہ یک مردمی اگر چیزاں شو جامع مسجد اودا ماحولی دوستی بو ہمودا نشت ہم جائز ہے۔ ہم آئی اعتکاف پورا ہے، پرواہ نیست۔ لیکن اشیں کہ تو تی نان اگر کارن تا، تی نان کارن تر لوگ روگ اجازت نیست۔ بلی مسجد توکا بو تی نان ہمدا کانتے۔ کس نیاری گڑا ترا اجازت نہیں برو۔ تو یعنی ای چیز سمجھگی انت کہ صرف وتی ضروریات انی خاطر تو درت کنے۔ بغیر ضرورت نہ۔ باز مردم چون اعتکاف نشتا، حجرہ پتری در کے، حجرہ تو پتر تو تئی اعتکاف پروشت۔ اور تو چیا اعتکاف ہے کہ تو حجرہ روے؟ یعنی سک احتیاط مردم بکنت۔ حتیٰ کہ بعض علماء لکھتا، ای جو محراب، ایشی توکا بھی مرو، ایشی توکا بھی مرو، احتیاط بکن۔ مثلاً نوں مئے کولر ادا لگتا، باید اعتکاف والا ایشی چو بکن کہ ورگے ٹیم آپ ہمیں مسجد توکا قدم ببند۔ انچو کہ امام نماز داں وتی قدم مسجد توکا کن، باقی محراب توکا نماز کا پرواہ نہیں، ہمیں پیما۔ یعنی ای محراب مسجد چی ڈن شمارے، بلے تو مسجد توکا بظاہر من تو گندن نہیں، لیکن ای مسجد چی ڈن شمارے۔ ای مسجد حصہ نہیں گو، شرعاً ای مسجد چی ڈن انت۔ تو ای چیز یعنی معتکفا را سک باز خیال کنگی کہ من ای چیزانی توکا مطلب اشی کہ ہچ وڑا ملوث مبی۔ اور اعتکاف تی مستریں فائدہ چی بیت کہ ترا اعتکاف توکا لیلۃ القدر نصیب بیت۔ سمجھتے ہیں؟ مستریں فائدہ ہے۔ بی بی عائشہ فرمائنیت، عن عائشة أن رسول الله صلى الله عليه وسلم قال: تحروا ليلة القدر في الوتر من العشر الأواخر من رمضان۔ کہ آخری دہیں شپے تاکی شپانی توکا رمضان لیلۃ القدر بپٹت، آخری دہیں شپانی توکا ایشیا بپٹت۔ تو منی عزیز، ای انچیں یک بلائیں چیزی، یعنی تئی رمضان کہ ایشی صرف لیلۃ القدر پٹک کجا انت؟ صرف لیلۃ القدر شپا تو در بگیجے، تئی درستیں ساری گناہ معاف با۔ یعنی ای بلائیں عظیمی شپی، عظیمی ماہی۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال: من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کجا مردم کہ رمضان روچگ بداری ایمان گوما، احتساب گوما، آئی پیسری درستیں گناہ معاف۔ ومن قام ليلة القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ کسی اگر لیلۃ القدر آرا ایمان و احتساب گوما بپٹی، آرا در بگیجیت، یعنی وتی کوششاں بکن تو آئی بھی ساری درستیں گناہ معاف بنت۔ منی تئی صرف کوششی، من تو کوشش کت کناں، معتکف کوشش آئیں 10 شپ تک، من تو ہم کوشش کت کناں اگر بلوٹاں، سجے روچ من تو آزاداں، شپا بیایاں، بپٹاں ہمے شپا، اگر ہر شپ پٹت نہ کناں، تائیں شپانی توکا من تو بایدیں بپٹاں، اگر من تو شپ پٹاں، منی تئی ساری درستیں گناہ معاف کنگ بیت۔ ومن قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کجا مردم کہ رمضان شپا بوشتی یعنی ترابی بوانی، اللہ پاک شی ترابیانی وانگ وجہ چی ساری درستیں گناہ معاف کنت۔ یقین بکن درستیں گناہ معاف۔ یک روچ گشی یا پیرینی آرا کماشی آرا خیال دات، ای چکا اودا ہوٹلا نشتگا۔ ای انچو غصہ بوتا، ہمیشی ات یک اتکا منافق بوتا۔ چمیدا چی وتی نماز یلہ داتا، لٹے زورتا، کجا کجا شی آنے روتا کہ ہمیشہ شروع بھی جنا، شیپ چاپ، شیپ چاپ۔ وتی نماز برائینتا۔ بلے مطلب ایشی کہ نوں نوجوانی حال ہمیش انت۔ مرچی نوجوان فٹبال میچ بھی شپا بچاری، کرکٹ میچ بھی بچاری، کبڈی و گوازی و جی و دگہ چیز بچاری، حتیٰ کہ ہمیں لڈو مڈو لیب جو ہمیں چیز جاتی چکائی مکائی ہم بھی بچار چچو ملوثاں۔ لیکن وقتی کہ ترابی ٹیم بھی، نماز ٹیم بھی گار۔ من یک ایشی واجہ چیزی مردمانی عادت ایں، اے وتی دبوج سامان زورا رواں گو کوہ نیمگا نندا، پدا ہمودا دیر بعد کایا یکیشن چی ترابی نہ کنت۔ اے حال مرچی مسلمان بنتا۔ اے ما اتکگا ہمیں واسطہ۔ یعنی تو انچو واقعی ہما گپ نہ، وقتی کہ تو 11 ماہ وتارا ندی اللہ را، گڑ یکی ماہ توکا شیطان گوشی من ترا برابر چارج داتا، من پریشان نہ ہوں۔ یقین بکن، 11 ماہ تک ظالمیں شیطان ملعون ترا چارجا جتا کہ جتا، 50 بیٹری کو تو سک داتگی، ای کٹیا، آ کٹیا رمضان واسطہ۔ نوں رمضان کہ کیت ایں، آ گوشی ما چارج برابر کتا، کیت کہ ایدہ شپا انگا چارج ما، انگا برابر ایں۔ تو منی عزیزاں، اے وڑ نہ انت، اے ہر وقت نیت، انو چہ چچو نوجوان ایکسیڈنٹ بوگا، مرگا، کے سوچتا، انو چی گارنٹی دیمے رمضان بی تو زندگ بے۔ لہذا یا آخری روچ جو بچتگاں، اشاں وتارا بیا اللہ حوالہ کن۔ معتکف کہ اعتکاف نندی، مطلب وتارا اللہ حوالہ کن۔ اللہ اشم ما، اے ما، میں منو نو مات کگوں۔ سمجھتے نا؟ اے من، اے منی سورا۔ یک زمانے مسکتی ہمیں ڈائیلاگ جتگا، اے من، اے منی سورا۔ بگو اللہ، اے من و اے منی جند، مات کگوں۔ ہر تمنا دل سے رخصت ہو گئی، ہر تمنا دل سے رخصت ہو گئی، اب تو آ جا، اب تو خلوت ہو گئی۔ ہر تمنا من وتی دلا چہ کشتہ، من وتا آورتہ، یا اللہ مسجد ایر کتہ، نوں یا اللہ تو وت منی سرا وتی نظر کرم بکن۔ تو بہرحال اعتکاف منی عزیزاں گونڈیں چیزے نہیں۔ اگر یک مردمے لوٹیت کہ ما مطلب اعتکاف ثواب حاصل کئیں بکنتیں، کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ کان النبی صلی اللہ علیہ وسلم یعتکف فی کل رمضان 10 ایام۔ گوشدار حدیثا۔ یہ حدیث مطلب ہے کہ بظاہر گونڈکیں حدیثے، بلے ایشی بسمجھ کمو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہر سال ماہ رمضان 10 روچ اعتکاف کتا۔ فلما کان العام الذي قبض فيه اعتکف 20 یوما۔ اے سالا کہ واجہ آخری سال ات، جبریل ات، واجہ گوما دو برا دور کو قرآن ءِ۔ اللہ رسول گڑا سمجھت۔ یعنی ساری یک دوری کتگی، یک بری قرآن واجہ سنائینتا حضرت جبریل آرا، جبریل گوں واجہ دور کتا، اے چکر دو رند دور بو، یک بری کٹے پدا دگہ دوری کت۔ تو واجہ اے سالا دو برا اعتکاف کو، واجہ زانت کہ یعنی اشارہ معلوم بو۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آخری جو رمضان ات واجہ ڈبل اعتکاف 20 روچ نشت۔ تو منی عزیز، منی تئی نبی اے پیم شوقین ات، اے پیما عبادت کنوک ات، اے پیما واجہ را مطلب اش کہ یعنی کہ عبادت شوقین۔ اگر ما امتی اگر اے شوق توکا سستی بکنا تو چچکیں بچار محرومی گپیں، یقین بکن۔ تو باید ہمیشیں کہ مئے شمے مسجدانی توکا اعتکاف حوالہ چی خوب یعنی کہ فراوانی بی، باید کہ مردم شوق گما اعتکاف بکن۔ شوق سر ای کارا بکنت، یقین کن دیمے سالا رمضان و ضرور کیت، کول ایرانی نے حتماً کیت، بلے تو بے نہ بے، ایشی کوئی گارنٹی نیست۔ تو حتماً بے نہ بے، ایشی کوئی گارنٹی نیست۔ آ حتماً کیت، تئی حتماً یہ سر کوئی گارنٹی نیست۔ لہذا ای رمضان اور وتی آخری رمضان سمجھ کر اعتکاف مردم باید بکن، باید مردم کہ اعتکاف توکا منند۔ باقی اعتکاف دوران مثلاً اشیں کہ اگر مردمارا احتلام بو پرواہ نیست۔ سمجھتے نا؟ جنین آدمی اعتکاف دوران اگر ریز ات، بس ختم، آئی اعتکاف پروشت۔ روچگ بھی دارگی نہیں، اعتکاف بھی پروشت۔ پدا رندا ہمیں یکیں روچے بدل آرا اعتکاف لازم دارگی۔ تو روچگے چونی بدل دارگی ہم، بلے اعتکاف گما یک روچی دارگی۔ تو ای یعنی کہ اعتکاف مسئلہ مسائل سک آسان انت۔ اس توکا کوئی دگہ مطلب اشیں کہ چوشیں، مطلب اشیں کہ گرانی ہچ وڑی نیست۔ تو بہرحال کہ چیزے توکا مردم اور خاص کر یا گپی اعتکاف والا بایدیں وتی کرا یک دستشودی چیزی ایر بکنا، یعنی کہ کمو نانی وار دستشودگا شو ڈننا، ورگی وا دست شودگا شو، چو مکن مردم۔ یک کاری تو کنگا ہے، آئی گڑا سنبھال کر بکن۔ یک دستشودی وتی یعنی کرا ایر کن، سمجھتے نا؟ آئی توکا دست شودگی یکی رو آ ریچی ہے تو پدا وتر وضو بری گوں۔ سمجھتے نا؟ یعنی وجہ ہی است تر دراگے۔ یہ وجہ نہیں کہ بس دست شودگا برو، اتنا برو، مطلب دست شود۔ یہ چیزاں باز احتیاط کنگی ہے۔ اور جانے شودگ، خاص کر جانے شودگ اعتکاف والا ٹوال و صابون گونے رو اعتکاف پروشیت۔ سمجھتے نا؟ ہاں، اگر تو شتے اودا تبریدن تو تر آپ پر ریت پرواہ نہیں، شتے پیشا پکمو آپ پر ریت۔ تو لہذا ای روچانی توکا جان شودگے خامخا اجازت نہیں، ہاں، احتلام بوت دگے گپی۔ تو ایشی توکا بھی مردم کمو پرواہ بداریت کہ انہیں کہ جان شودگے واسطہ بالٹی و صابون کنے اور روے چو مبیت۔ ہاں، ہمودا نشتگے قضاء حاجت وترا آپ پر ریت تبریدن پرواہ نہیں۔ لیکن ایشی خاص کر مطلب ایشی کہ چی گوشنتی، روگ ای شر نے۔ ہاں، اگر یک مردمی ٹرپی توکا چیزی بلا چیزی توکا مسجد جان بشودی پرواہ نیست۔ اور اگر کسی گندی آ باید ہچ چیزی توکا غلط مہ سمجھی۔ آئی مسجد آئی ایریا ہے۔ بلوتی ایریا توکا اگر یک مردمی آپان ٹرپی توکا چیزی توکا ہمدا جان شودی۔ مثلاً یک مسجد صفائی والا کام پہ پہ گما صفائی کرنے چی ہمدا جان شوش۔ چی بوت پرواہ نیست۔ ہاں، مسجد صفائی والا پدا مطلب ہے کہ صفائی کنگا یا پرگی چی بھی جان شوش بو۔ تو یعنی وتارا محدود مکنت۔ اور آخری حدیث بیان کی پدا بیان اختتام کہیں، بی بی عائشہ فرمانی، ما اللہ رسول ارگو واجہ ما مسجد تئی گما اعتکاف نندی گو من بھی وتی تمبو جت۔ تو بی بی حفصہ ات منی کرا کہ منا بھی مطلب اشیں کہ تو اجازت بدے گو کہ من بھی اعتکاف نندی گو تو مطلب منی بھی سفارش بکن، مو شر رہے۔ تو ما مطلب اشیں کہ بی بی سفارش کت۔ تو ما ایدگہ ازواج کہ صحیح بوتاں، میں سجا آ درسان نو، مطلب اشیں کہ اتکو ہر کسا وتی تمبو مزے توکا جنان کو، جنان کت۔ گوشی فاستأذنت حفصة و عائشة، تو عائشہ صرف حفصہ اجازت گتگت۔ واجہ اتک جنین آدمانی میں لوگیانی تمبو تو واجہ وش نہ بوت، دروش ما مطلب اشیں کہ مزے توکا تمبو جتگ اعتکاف کنے۔ واجہ چونکہ اللہ نیمگا چی اللہ اعلام کن، واجہ فرمائیں، ای پہ ثواب نہ نندگایاں، ای ضد سرا نندگایاں۔ واجہ فرمائیں، جنین آدم کنے تو کہ نشتے من چہ من نندی، آ نشتگا من پش بکپی۔ واجہ صاف صاف فرمائیں، البر ترون بهن، زانی پہ ثواب؟ نہ، نہ، ای جنین آدم اچھی چیزی نہیں، یکی دومی ضد۔ حتیٰ کہ اللہ رسول مطلب لوگی انت، بلے جنین آدم فطرت توکا ای چیز یعنی کم باز موجود انت۔ حدیث توکا ہیں، یک لوگی یا واجہ واسطہ ورگ را دا تو بی بی عائشہ دیست۔ بی بی عائشہ شو ہما ورگ والا را چو جت دستی، ہما ورگ کپت، ہما رکابی ہما پروشت۔ واجہ پاز جلدی جلدی ورگانا جمع کو چیز توکا۔ واجہ سکیں اخلاق والا یت۔ یقین بکن، ما و شما وتی جنینا گونڈی گونڈی گپاں توکا زاہم دیاں، حتیٰ کہ طلاق تک دیاں۔ ما ہچ نہ سوچاں کہ ہمے جنین اللہ پاک ما عہد و وعدہ شرطی لوگا کتا۔ گونڈی گونڈی گپانی سرا ما وتی جنین آدمانی گا کجام کردار کناں، زاہ دیا جنگ۔ یقین بکن، چکانی دیما کہ تو جنینا را زاہ دیا جنے، آئی احترام ختم بیت۔ لیکن اللہ رسول عائشہ فرمائے، عائشہ، نو ایشی رکابی بدلا بدے، تو رکاب پروشت، نو ایشی بدلا بدے۔ سینی تو پروشتا، نو بدلا بدے۔ بی بی عائشہ فرمانی، واجہ اینچو کبھی وتی روح مبارک تہار نہ کت۔ تو بچار اللہ رسول تو صرف محبت بچار، اخلاق بچار۔ ہمیشہ تو اللہ پاک فرمانی، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ بی بی عائشہ فرمائیں، اللہ رسول اخلاق قرآن انت۔ تو وتی لوگیانی گوما مردم نہ باید کہ مطلب اشیں گونڈے گونڈے گپانی سرا آنی گوما ناراضی کن۔ یک روچ منا یاد انت، مشتل لوگا تک منی چوکانی مات دو بلائے گریچی گو بزاں گد شودا کپاں روگا ہے۔ مچارے مرچی مزاقی بی بی۔ گڑا ما زانے تو کہ وقت ایک دی درو نشتگا منگو گود والے۔ نو کہ ما ای وڑ کو نو نہ کندن، درست شروع بوتا کندگ۔ تو کدی کدی مردم بایدیں وتی چکانا بکندینی، مزاق بکن، وش روئی بکن۔ بی بی عائشہ فرمانی، اللہ رسول پس دوشتا، لوگ تک روپتا، درو کار کتگان لوگے۔ میں تو کہ بکن، میں جندے گوار مات، تو نو گوشی جن مرید دیے، تو زن مرید دیے، تو جنین و مرید دے۔ نو زانے بچا مارا انچو کنت، یقین بکن۔ گوشی پلانی، گوشی جن مرید دی۔ سمجھتے نا؟ ترا لجو نہ کنت۔ تو نشتگ لوگ روپے، اے مزن پشت اشکا تو گتا، ہمیں وڑی گپ جنن۔ یعنی مارا نیلے سدرگا۔ اگر ما گودی جنینا مطلب کمو کی اگر گودی آشودگا ما تاپا بدیں دکاری بزن تا جی ملک پر بوت۔ فیس بک کو، چیز انت یوٹیوب و دروگ چی پلانی بھائی سکیں جن مرید دی۔ سمجھتے نا؟ پدا چی سوچ دیا کہ جنے گو چو مکان، مرد کے جنا جی جی کن، جنو وتا بی بی کن، جنارا بی بی مپرما۔ سمجھتے؟ مرد کے کروسی شاپ کن، جن لیڑئی دور شاپ کن، جنارا تھندا بغیر، ترا غصہ نے گیٹ دپا ترا مجھے نہ پیا۔ یہ کیا چیز تو کہا تھا پک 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 پک۔ ہنچو بکنت۔ میں حال ہمیش انت، یقین بکنت۔ مارا نیلا سدرگا کہ مرد و جن بٹاں تو شیر و شکر ببا۔ تو بہرحال وتی جنینانی گما شریں موڈ بکنت، کسی گپا گوش مدارت۔ اللہ رسول وتی لوگیانی گما محبت کتا، اللہ رسول گو بی بی عائشہ تتکا مقابلہ کتا۔ بیا تچا من تو۔ یک رندی بی بی عائشہ کٹت، یک رندی اللہ رسول کٹت۔ تو منی عزیزاں، من تو پیغمبر امتی ہاں، ما لوگا پترا میں جن دل ترا کہ بری مرچی چی گوشی۔ اے وڑ ون نہیں۔ بہرحال دعا کنت کہ اللہ پاک میں شمے ندا قبول بکن۔ اللہ مدارس آباد کامیاب فرمائنات۔ عبداللطیف جان، عبید جان اللہ کامیاب فرمائنات۔ دعا بکنت کہ اللہ پاک جہانزیب پنجگوری، ابو محمد ظہیر صدیق خارانی شاہ آباد کام فرمائنات۔ رحمدل واجداد، محمد عمانی، نذیر احمد، حاجی حبیب خدا بخش، احمد ابو اسامہ، اللہ شاہ آباد کام فرمائنات۔ و میں مخیر حضرات معاون اللہ آباد فرمائے، کامیاب فرمائے، اللہ نا دن دگنی راہ ترقی نصیب فرمائے، گوش آمین۔ اللہ پاک بھائی عبدالرحمن جنت فردوس نصیب فرمائنا، اہل خانہ اللہ پاک آباد کامیاب فرمائنا، دیم زگری برادری اللہ ہدایت نصیب فرمائنا۔ اور دعا کنت کہ حنیف ماتار اللہ شفا عطا فرمائنات۔ یہ فلسطین مجاہدان اللہ وت مدد بفرمائنات۔ اللہ پاک اسرائیل ءَ ہدایت نصیب نہ، اشرا پوری دنیا ءِ دیم ءَ ذلیل و خوار بفرمائنات۔ اللہ اشرا نیست و نابود بفرمائنات۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.